ti cercavo. ولے سے خبر ہے گٹ در کما آجی دفید زپاتے مے پات دس منگا اجی سکور شروع کزا اجی بیٹنگ ریکارڈ کے لائن نظام تے جوڑ کا اجی کیا زا ایندا سے دا سے زا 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 اجی بیارا زا اجی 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 والا یو کہ یوٹیوب کے بدی گورا ما یوٹیوب کے لائیو یوٹیوب تے بکا او حسین ماما نے جوڑ تک کرتا ہے تنبیہ لگا دے سکے گا رکھے ہوتا سب شو پلاٹ ڈبل ڈبل سیٹ تھے لو پلاٹ لا رے سر سے لے یار جو رہا کہاں ہے بھائی رات کو تک کا کا یہ بڑا بہت ہے یار پورے رکھ رہے ہیں سلام انہوں نے کہ شفیع وہائے بچم کچھ پوے گا ٹور کوائے آؤٹ شفیع شفیع لائف کے خراب اکڑے لے برابر کاری وہ ہر چارا اسے اس سوار آنے والے بلا میرا والا مارا بول جا وائٹ کنینا پر مرا والا جنا کری کی بلا پیرے دا پر بلا دے پر مرا دا کرا ہاں پر واہ بچے وائٹ پاچ یہ ہاں پر ہاں پر خبر دے والا کہ اردو کے ہونا بیٹا پختو کے کا سر دوبارہ دکھ رہی اور میں کس کور چھو مے با بیٹھنا
جانده داو ده داو ده ورته ده بالا پاتری دري بالا اي اجي تاس تاس ګورم نو ګور دا واجي دا بالا ګور دا والا مې برا ګور دا مې دا بالا راشي کنه چې نو پاتا بالا دا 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 ګور دا دوه ته دوه ته دوه ته دوه ته کبه غنه شغل نشته نشته اجي زا دا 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 مو مو یوم کھڑے وایت خندا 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 سارو ها ها خرابات يا سيرا كمان ميو كيو ولي وركي ميو كوما دوين خرابات يا سيتا جيكا كاغا تا باش كيو سترن چارا و حمل خلق زامید در ولی دغلتا وا اا کاکان دی ولا دی سر من لا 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 اجی بی اجی ولا جا جا کاکان اوت بی ولا دی وا ریش پتا اجی اجی خط این در خط بیت این دسی کبیر تا زاو کاور نشو اجی خان خان بیت دو ها چکرا وایت دادا وایت وایت اجی تخپل نه پاره کدا نه پاره دی لاک مال لاین چی جی اجی اجی لاین چی جی دیگه مونږ نه لګی لاین چی جی وایت اے کوم نه شي د پلی لو پاتې دا ورک کنا زمړا یو پاتې دا دا واچ وای باندې وای ټاکره واچه بالر ہم بیٹھا رہے ہم بالر ہم دو کار اوپنر واتے اوپنر واتے یار بال تم رہا تھا بال پاتری ادھر دوی کٹی دی اخری دوی کٹی دی بالا پاتی دی فون دی وائٹ ورک کرا میرا گٹ دی نا کنٹینیو کنٹینیو ہاں تو سب چا چا اؤٹ کر دو کوئی گٹ کر رہا تھا دے اپری تے کرا رہا تھا نہ ورے نہ ورے گیم گوا گیم کا نہ ورے کرا نہ ور کوا لگا نہ ور دے بال میں پتہ ہے امینا وایدا ورک کو وایدا ورک خلاص دا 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 جی دا ام بالا دیوا لاس بال وین لاس مساوی شو کا یو وین شو یو پادر وین ولا کا یو بال دی کلا دا کا یو پادر علی دا کا تا رحمان
کاش کاش میچ وګړ